أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. کملی والا میں گتر تے صدا دیر مد تے تو دا گاتگے دا بٹھا آوت اے باشہر دیکھا سونے دا در ریحا راتی میں بھالا بھلے دا بٹھا کالی کملی والا کال کملے والا او رب سے کعبے دا کعبہ دکھاوے میں کو مسجد نبوی دا بانگا سناوے میں کو او مسجد نبوی دا بانگا سناوے میں کو او دل ہے مجھے دبی او روزہ دیکھن کتے اپنے واروں مندر لے مرے داد تھا کال کملے والا کال کملے والا. سید احمد علامہ نوار سی گیا اکھی راہ دے دے سا وچھا تو شیر تے مہرالا شیر تے مہرالا. اے سونے نبی دی آلے ایک رنگ لے سے لج پالے. اے سونے نبی دی آلے ایک رنگ لے سے لج پالے ایک رنگ لے سے لج پالے. سیدنا تو وے سو وکا
تے مہرا لا عربی خواہے سیدہ دیوانا جیویں عاشق ہوندے تے شمع تے پروانا عربی خواہے سیدہ دیوانا او رنگ لے سے سسنے ندانا او رنگ لے سے سسنے ندانا جیدے توڑی نہ تھی سو جدا مکوجتا سید مسعود عالم کو جتا حاجا قطب فرید کو جتا سردار عربی خان مزاری صاحب حسین اپنے خیالات کا اظہار فرمائیں سردار عربی خان تالیاں بجائیں بسم اللہ الرحمن الرحیم میرے دوستو پیرا میرا محبوب لیڈر مقبول سید عالم انور سید میرا محبوب لیڈر مقبول سید روز شاہ صاحب صاحب میرا محبوب لیڈر مقبول مبین عباس سید میرا محبوب لیڈر محبوب عالم صاحب خواجہ قطب فرید کریجہ صاحب ایم پی اساں اوئے مخدوم صاحب دے ناں دے وکھانے ہاں 1997 کو احمد محمود صاحب لڑن آئے ہاں تے اساں ہنے دین دے صحیح نال پڑھوں چاچا منیر کوٹلے دولت اللہ او وی نال اساں نال سی تے اساں دا تے جینا مرنا مخدوم صاحب دے نال ہے مغزین محسن آباد کے ساتھ اساں 24 گھنٹے انہیں دے نالے سے ہر دم اساں کئی خان جام کو نہیں جانتے بغیر مغادین محسن آباد دے بغیر جمال دیالی جمال دیالی صاحب امدن او تا ہاتھ ملاون بھی غریب بندے کو ہاتھ ملاون کے یو کرن ہاتھ تک سمجھ دین ڈیٹول صاحب نال ہوئے تو بلا وہ ہاتھ دیوے تو ٹھیک نہ لگا نہیں دینے او 1997 دے وچ احمد محمود جتے ایک میں گال کرے نہ پیا پچھلی سوئی گین سے پے پہن وہ بھی چا تے جمال دیالی بن گیا تے ایتھاں سوئی گین سے پے تو بھی یہ چا گیا جن وچ اللہ آباد امین آباد پکا لڑا فیروزہ کلانی اے نال ہاں تے اسا کو اتھو بھی او محروم کر گیا جو ہن بالا کے چند بندے پھینکے دا چہرے خان بیلے دے وچ ایک سیاسی یتیم بندے میں معصوم جے چہرے او عوام کو صرف گمراہ کیتی ودے تے اسا اے تو بھی اسا دا مخدوم صاحب اسا کرے کرایا ہوے نہ ہوے اسا ترنڈے پیدل پہنچ سکدا تاڑیاں تاڑیاں اسا انہیں ایم پی اے صاحب انہیں بلوچن کو دیتے ہیں مخدوم صاحب اسادہ پیو دادا یعنی کسی کتے مر گیا ایم پی اے کوئی نہ بڑھیا بڑھن دے باوجود جیرے بڑھن تلے بندہ پہ ہے ہوں دی خیر مانگے انہیں بندے ہوں دی خیر نہیں مانگے آج نتیجہ ہے آزاد آگے آج انہوں کو پتہ لگ ویسے اپنی حیثیت او مخدوم صاحب کو جیتا ہے جب مخدوم صاحب انہیں کو جیتا ہے او بھی پتہ لگ ویسے اٹھ پر بھی دو پہلے میں پولنگ مخدوم صاحب پہلے جتیا ہوں جت ویسوں اور پچھلے پھیری او عامر نواز چانڈیا جیتا تھا ہونے جرا ان کو پتہ لگ سے 8 فروری کو جیت دے جہر دے ان کو سامنے پتہ لگ گئے سے اسادی غیرت اسادی اسادا ضمیر اسان مغادین محسن آباد کے نال سے اسان سولگا مخدوم صاحب دی تن خرال بیادری دی مہربانی لاڑ بیادری دی جرانی بیادری دی لکھویرے مہاجر اے نال بیٹھن بستی مزار خان ٹوٹل کتوں ہر بندے کو سولنگ ملی ہے کوئی بندہ ہی نہیں آگ سکتا بھی کیا ہے دوجے میرے سہودر بیٹھن ہونے نے گھر دی پلی بھی میں بڑھوا دی تب انہیں کو بیچارے کو 15 سال قاضی سعید نال کھڑے انہیں کو ایکٹ نہیں دیتی ہوں ہوں دے باوجود سردار صاحب اے جڑے ٹھیکیدار بڑے ودن دے پکے لڑے دے منشی بیٹھے اللہ کرے تے انہاں کو 8 فروری کو پتہ لگ سے شیر نکل سے
کچھ بھی نہیں انہیں کو صرف اپنے مفاد دی خاطر کہیں بندے دی نہ عزت دے پیسے گن گن دین تے نہ کہیں کو غریب کو چھوڑے نہیں تساں ایم پی اے ایم این اے خواجہ قطب فرید قریجہ ایم این اے میرا محبوب لیڈر مخدوم سید مبین عالم صاحب ہیں گنڈا گردی یہ چوری چکاری ختم کرے سو تا اپنا شہر کو انشاءاللہ مہر مرے سو جیتے سو جیتے طریقے سو پکا لڑا یونین کونسل دے جرے دعوے دارن انشاءاللہ وہ ادھورے رہ سو اسائنہ کو کارتے رکھے سو پکا لڑا کھنڈانی ٹھیڑ بو سے انشاءاللہ جیتا دے رہ سو اسا مخدوم صاحب دے نالے سے اسا دے بچے قربانے لے سے ان دے نالے اسا کئی خان جام جنونی ڈر دے اسا دا خود بڑا گھر ہے زیلدار دا میں پوترا میرا پیو ذمہ دار ہے جیرے چند بندے اعتراض کریں اور پہلے وہ اپنے پیو ماں چیک کریں وہ ذمہ دار ہیں جاؤ نمے دے نمے جمعہ دے جمعہ اٹھ دی بڑی ہیں وہ بیک سائیڈ اپنی دے گئے اسا جدی پوچھتی ہے سے کوئی بندہ شرعہ میں چیلنج دے دیا دا کھڑا لوگ تے نہیں آدھا کھڑا کوئی بندہ آخرے وے اے غریب اے نابا جا ڈاڈا اسا تلے باسو معافی مانگسو لوگ کہیں گے کہنا بے باس کٹ پاتے آپ کو بڑے جوان سمجھ دیں یہ کاری ہوں رہے غریب غربا کو اور میں اپنی بیادری دی خاطر جان دے دے سا تے باقی میری مغازین محسن آباد کو تھولی جی اپیل ہے پینا لاؤں سا انہیں نالے سے اساری بیادری دے چند بندن پچھلے پھری انہیں وعدہ کیتا چار دیواری قبر غستان دا عامر نواز تھا انہیں پوری کانا کی تھی رات دی وہ ناپا تھی نہ رہ گئے کوئی ایو کا نہیں تھا عمل درامت کا نہیں تھا نہ روڈ دا نہ بھی کوئی چیز کا نہیں تھا صحیح سولگاں دیتن پلیاں دیتن میں وستی ہے چھو لوائیں کوئی بندہ آخرے وے میں اوہ سولنگ پلیاں میں بیمان کی کرا منافقت کرا ہونے لوگ ہیں آگے جو میں بے بدن تھے کہ دارت منشی میری جا پلستر تھی کھڑی ہوئے کہیں کو پتا کرا ہو گیا این چیزیں میں اسا اپنی ایمانداری دے ویچ غیرہ دے ویچ وزوں کوئی بندہ این چیزیں شک نہیں کر سکتے جیرا شک کرے بیل شک میں کو ہر چیزی سبھی دے سکتا تے باقی اثر ہے چاچا منظور خائے بستی دے حاجی سعید خان صاحب شمو خان حافظ عباس صاحب بے ڈوگر دوست اب آپ جا کہیں دا نانی میں گن سکتا تھا وہ نراز گانا تھی سے باقی مخدوم صاحب کو اے اپیل اسا کرے سو بھی اے کیا سر انہیں چار دیواری دا انہیں کو موتمین کرے سو الیکشن جیتن دے بعد پہلے کوئی اثر آئی ہو کریں تے دوجی گال اے روڈ تو اے پانچ سات کھمبے دی مطالبہ یعنی کہ او بھی الیکشن دے بعد اسا سہیں دے غلامے سے انشاءاللہ 8 فروری کو جیتا تے دسو خدا حافظ